بندحوي نيرن دا مصاخو كلتا امني بزباني حدا امني لبي كاو وديقي مسودكو منشمول عيلني ابز عدي وهابين يم زبهالو اب كالي عالم دما انت ام زبهالو اخوان مسلمين يم زبهالو اخوان مسلمين ማለት ድማ ክርስቲያን ቀቲልካ ገነት መንግስተ ሰማይ ተአቶ ኢሉ ዝብል ሐሳብ ዘለዎም ማለት እዩ ሆኔልካ ኣብ ዓርብ ስቅለት ኣብ ጾም ኣብ ስግዳን ኣብ በኺያት ዝነበረ ህዝብና ሆኔልካ አላሁ አክበር ኢልና ክንዘውር ኢና ኢሎም ሕጊ ጥሒሶም ኣብ ዝኸደሉ በእማና ዘይቀረየ ካፊር ይኮንኩን ኣነ ክርስቲያን ሙኻነ ንምንታይ መኒኒ ናፍቲን ከይ ጎይ እንዲ ያነ መኒኒ ሃይማኖት ሒዘ ዘለኹ ኩቃዕ ይብለይ ኢለ ግን ኣብዚ መጽያ ህዝብ ከየለዓዓል ኢለ ግን ደመይ ሓቢሰስ ኢለ بسلام تقبلنا بسلام حبيبنا زحزنايوم احواتنا بقودني امني مدبراي بزي ملكت بسترأجن بتاعمي كامت أن العل حزينا ترى دي فلت كستت عقاتي من نايلنا زحزنا له معلتي ينيرو እሺ ወላዲት መጀመሪያ ቃለ መሕተት ፈቃደኛ ስለዝኾና እዚና ኢና ነመስግን እሺ አፍቲ ዓርብ ስቅለት ዝተፈጠረ ኩነታት ያው መውቃዕቲ በጽሕወን ዝብል ሓበሬታ በጽሒና ነይሩሞ እቲ ኩነታት ከመይ ነይሩ ከመይ ነይሩ ዝብል ጽቡቕ ዓርብ ስቅለት ህዝበ ክርስቲያን ናብ ቤተ ክርስቲያን ክሰግድ ኢሉ ዓመታዊ በዓል ከኽብር ኢሉ እንዳመፀ እቲ ዘይልሙድ በቶም እስልምና ኣሕዋትና ዘይልሙድ نحنا قنت تسقمنا بفقر بحونت بحدنت كنفتحون تمايتنا تنور بتنورتنا يقدم زنبرنا يا طنتي كنبر رئيس لنا نبر حديث زي بحلنا زينا هنا زي نورنا دامصانا بجنزب تدفئنا تدللنا ابعدنا عقرقر تفطلنا عنا بلعون نخال عينا نبصعينا عنا نخمانا زل فطر زبلع تغبار دامصانا ما يسم تنبوچ خوينم زጫفر زلو خا እንዳ ጫፈር እንዳ ደፋፍኡ نعنا نخسماويان أسلام نخون كريستيان نخون يوادئنان يتشافعفنان اللو نحنا خنحسوا لزقبا أن أسلامنا نخون كريستيانا نخون نحادك زي أبهر أملاكنا صلوت غيرنا زل بهاجرنا تقلال لا موت زل معاتك زي أبهر نخقر لنا سلام كنركب حرستاي نقد يزول منقستن خمس أنا صلوت كنقبر لنا نمبر أبزي يخون عقرقر ندافطرنا عدنا بحل ما قلولا وبزلت تجزيه نحنا دما زي نور كم زي كنسرحنا زي نور كنتكلينا زبل عقرقر اندامصه كخون زي خيل حماق ነገር እዩ ነው እዚ ከአን احنا عبيتي دقنسي كلنا تاكينا ግን ሰላም ክንፈጥርን ኣብ ጽቡቕ ኩነታት ዓድና ሰላም ክንረክብ ይዘለና ብትዕግስኽን አለ ዝግበአና ዘይንውር ትካላት ክንተክልና ኢልና ኣይንሕለም ስቂልና በታ ዝነበርና ያ ፍቅርን ኩነታትን በታ ዝነበርና ያ ኣብ ሸቀጥና ይኹን ኣብ ጉዳይና ምጽዋዕና ምብልዓና ምስተይና ዕርክነትና ፍቅርን ዝነበርና ኢና ሕጅውን ብደግ ኮይኑ ዘጻለአና ብደግ ኮይኑ ዝደፋፋአና ኣይንስማዓዮ ሰላም ንግበር ፍቅርን ንግበር ሓድነትና ንፍጠር ሓድነትና ፍቅርና ይዘዋጽአና እንኳን ያና ዓና ነኽሱማውያን ብትግራይ ደረጃ ብሰራዊትና በቲኖም بمنجستنا بتينم حنقول تجراوي حاجة أو بلهم بتنتن بلهم لنا زلوا مسارات أو صلاتنا نعاة بحد الناس نخن مكتن بحد الناس نخن ستمن حد الناس نخن كنت أنا خرن حيلنا زل زفرحو حد الناس حاسين زلخنا حد الناس زل زفرحو كأيام بنساتهم بمولاتك آتيام بجنزة آتيام حزب تجراي بتنتن آتيام ولزنيانو حجة خان إحنا ماليسام كحج بمنتهي متيامنا بهاي معنا هاي ما نتكا حما أيو بتقدر ده سلازي نحنا زخصم تقلال الإسلام كريستيانا نحسب له أو صلتنا نرخب تاو كل زخيل لا كل زحي الفتاري أنا حيالي يزبل مواتي حمامي كل حمام مواتي مدرن سماين فتارة أملاك جن كلنا فتارة سلامي هذنا نعون لمن إجزي أبهر أملاك عفت مسحف أنت أيزبل كوفؤ ما نقصخ مسأكم كله بجاك بمهلنا صلتن بخوينات يتصنفون يزلنا بتخكل بحق مالتي نحنا حجي عقرقر لنا زل منقص زقاج قلنا زل نحنا بحوار كوينا بصلاتن
بفقرن كوينا بحدنت نصنعنا دأن قالوا سنبر نايولك سبات هافت زدلو أنت أدخل إسلامي وصع إسلامي نايتهم جنزة أشحت تقبلهم زدفا هذا لو تمركزك تسرنيك أي تدفع فدك خعبي أليمك شكيتك خطها جزيخا شيتك لوجتك دك خعبي كريستيان وجنكم شكلنا نبلع سريحكم بالعو منا أسي فقر فطروا سلام فطروا جنبار فطروا أي تبقى سلام كريستيان اليوم أما نقوم أتيم أي بتاعتنكم تجري أو قصل تركب أب حمام تركب أب سقاي تركب منا أسي كأ نتجري وحسكم نوا نسهاتكم أسلامكم كريستيانم أنا أخيركم تدميركم حاويركم سلام فطروا صلاة نجبر أنا نتايكم لكم تعجزتي وساني تعجزتي نجبر أملا عالم أبز عدو وهابين يمزبهالو أب خالي عالم دم أنت أمزبهالو أخوان مسلمين يمزبهالو أخوان مسلمين مالت لما كريستيان قتيلك جنة من قصة سمايت أعطوا إلو زبل حساب زلومي مالتي جهاد زبهال جهاد مالت أيو بقى سيلك زرخو كاي كريستيان قتيلكاس جنة تركب يميلهم زعمنا مالتي مبر كالي عالم كريستيان كالي عالم اسلام ببهاي مانتنا تخابيرنا ننبر زبل اسلام ايزلو كاب جبر تحويسو مالتيو ولا فتي عد اسلام يزبهال اب السودان بطعمي فلياتيوم مالت حجنا ابنت الله خد بخدانهم يفلطيوم سريهم حصر زبله زي ناي ايدهم زيو ناي حصر زبله غالن ستيت سلام يولو مالت فريز وليوم ولا كايدهم اكادن بنم فلي خاز فلطيوم مالتيو مخررتي بتعم مخررتي يوم نساتهم تأمنتهم أنت أي جهاد طلع خريستيان قتيلك من قصة سماك تأتي خازبل من الزلوا ومن إن كان يعني خريستيان نسلام يقول ذا شجروا مخررتي يوم أبز عدي يا وهابين تلو وملخو بخالي علم عد إسلام زفلت أنا دم أنت أمز بهالو أخوان مسلمين يمز بهالو أخوان مسلمين مال مخررتي ترى إسلام ينوران علم زوليهم زي أتهم كأ ياها كم تازولكم ذا خيا نخريستيان قتيلكاس جنة تركب زبل امنس زلوم غوغي زخانه امنس زلوم يم زينور زمطنا زلو زينور زدافافو زلو ግን እዞም ወሃቢን ዝበሃሉ ንኹልና በእስላማ ይኹን በክርስቲያን እግርግር ዝፈጥሩ ኣብ ኩሉ ዓለም ዝርከቡ ኩፋኣት እዮም ስለዚ ንሳቶም እዮም ክኹነንን ክግዘቱን ዘለዎም ዝብል ሓሳብ ይዘል በእስላማ ይኹን በክርስቲያን ይኹን ብኩሉ ወገን ከግልሎም ኣለዎ ዝብል ኣነ መጀመርያ ሓድሽ ደስታ ይበሃል نوارنتي كتم أقسم نفسقدان بزخدل ساعات مهيزين بتحت نيران بأمنة توقيعين قفعوي أفلبن ونتوقيعين بقفعوي أنا من إسيك متن كمخانة نزخ وجهر زي كونكوس قال علي نعن السنوني نفسقدان يعني ندحوي نيران ينزلاني نفسقدان نيران تمالي أيان قرب عفن دم بلا ما يجوز بيتم مستطعم سنة ما يأتونون إلى نيران كم زبالة حالفهم زيجن كمان اسم امن حيزة ويبتر حيزة عطهم اسكم حرات يورد تسألتنا تسمع لنا نحن ونير اسنا لنا أين خينا تشاو ساعات جنب أناتو حزب كريستيان كاوتشاف كساعتشاف أبن دا صلات تنتاون أبن دا مريمن أبن دا يسوسن دا خيدان مرسن دعونا أرجعون أجنيرو سجدان دا يسوس أزي تاميت هاتشون يا قريرات تنبر تهزب السو خانيلو تزوج تزسمع نحن ونخي سمعينا غيرنا مغنياتو نتسلم سلندنا تمالي معت عشلا تسوينا عينا معت قفع تغير يغصم ابو خصم بوناتو كاوري تحسكا ولدنا ذاتن حو مسجد زبها اي فلط بندام بيتاچن رغيصم ريسا حلفو قاحيلو قمس ما يفلط رغيصم حاولت تاريخاوي نحن بحمع درجاتنا اي محلفنا يوم جن فقرن حادنة حونة سلدلينا حزوني أنتم لبامات نبرت ختم أقسم عبيتغنو من أسعرتنا ونيلهم نزخ تكون نوجز قبعت قالت هو نصوم أبصرح 5000 تبلزلهم كون لم تنهاتكم سلام كون لم تنهاتكم فقرق حنفشوا كابتفلا لي عد بزموصم حليفكم ناو حق تعروقم يزلاوي إذي نحنا دليت سلام دليت صلوت دريت فقري إنني هنا حزب كريستيان كم تازنورنا يا تفاعرنا تسانينا إهنه توحيدنا خنكدلنا تم زي نفلتم كنا ملنا بشون جزابير وسوات لجزابير شماي مهي يعلم صحي كم فهيلي أبا حقوي مالتيو بند حوي نيرن دا متأخو
ክልተ እምኒ ብዝባነይ ሓደ እምኒ ልበይ ልዒልኒ እዚ መን ይሽሙ አልዒልኒ ደም ደሞ በአፈይ ከይዱ እንዳተቆራረጸ ልበይ ናብ ስራሕ እውን አይወጻኹን ቀኔ ንምንታይ ልበይ ሓሚሜ ኣብ ምንታይ ዝተበገሰ እዩ እዚ ሙስሊም ወቂዖም ኣስላም بعرب ዕለት ዝስገዱ ዝጥብጠዎ መዓልቲ ኣብ ከመይ ኩነታት እዮም ተወቂዖም ኣነ እንታይ ፈሊጠያ ኣነ መፅኦም ብገርሀ እዮም ድፍን ዘበሉኒ ደፋነዳ አይፍጠረሎም ኣነ ንሰብ ከይዛረብ ኢለ ግን ኣብዚ መፅአ ደመይ ኣብ መሐረመይ ቋፂረ ፍሒረ ቀቢረ ይቡቲ ክነግረኪ ክውቃዕ የብለይ እንታይ ምስ ገበርኩ ኣነ እንታይ ገይረ ካፊረ ይኮንኩን ኣነ ክርስቲያን ካፊረ ይኮንኩን ኣነ ክርስቲያን ምዃነ ንምንታይ መኒኒ ናፍቲን ከይጎይ እንዲያ ኣነ መኒንሃ ሃይማኖተይ ውቃዕ እሺ አቦ መጀመሪያ አርሰም ይላሉ ይልና እሺ መምህር ወልደ ርፋኤል ወልደ ዮሐንስ ይበሃል ነባሪ ከተማ አክሱም እየ ያው ተኸታሊ ተዋህዶ ሃይማኖት እየ ማለት እዩ ጽቡቅ እሺ ኣብ ዕለተ ዓርቢ ዝተፈጠረ ሓደ ክስተት ነይሩ ሞ እቲ ክስተት ከመይ እዩ ነይሩ ክስተርእዩ ይሃብሉ እሺ ያው ዓርቢ ስቕለት ማለት እዩ ናይ 2018 ዓመተ ምህረት ዓርቢ ስቕለት ያው ናዕና ተኸተልቲ ተዋህዶ ሃይማኖት ፍሉይ ምልክት ዝረአናላ ዕለት ነይራ ወለድና ኣብ ዝሓለፈ ዓርቢ ስቕለት ፀይሞም ስግዳኖም ቆልዓ ሰበይቲ ዓብይ ሽማግለ ኩሉ ብሰላም ሰጊዱ ብሰላም ዝምለሰሉ ዕለት ነይሩ ኣብዚ ዕለት እዚ ክንሰግድ ናብ ስግዳን ክንከርተልና ግን ያው ብሰላም ተቐቢልና ብሰላም ሓብሒብና ዝሓዝናዮም ኣሕዋትና ብጎድኒ እምኒ ምድብራይ በዚ ምልክት ዝተረኣየ ግን ብጣዕሚ ካብ መጠን ንላዕሊ ሓዚና ተራእዩ ዘይፈለጥ ክስተት ኣጋጢሙና ኢልና ዝሓዘናሉ መዓልቲ እዩ ነይሩ ናይ እግዚኣብሔር ፈጣሪና ስቕለት ጥራሕ ዘይኮነ ተሓዘናስ እንደገና ንዕኡ መቐፀልታ ዝመስል ኣብ ናይ ስቕለት ስግደት እናገበርና እናሃለና ከምዚ ዓይነት ምልክታት ከሪአና ግን ብጣዕሚ ካብ ውሽጢና ሓዘን ዝተሰማዕናሉ ዕለት እዩ ነይሩ እዚ ዕለት እዚኡ ክድገምን ክረአን ዘይብሉ ብጣዕሚ ሓደገኛ ዕለት ኢለ እየ ዘቐምጦ ማለት እዩ ጽቡቅ እሺ እቲ ክስተት ከመይ እዩ ነይሩ ያው እቲ ክስተት ድምፅታት ኣብዛ ዓለት እዚኣ እዛ ከተማ እዚኣ ከምቲ ኩሉ ሰብ ዝፈልጦ ቅድስቲ ከተማ እያ ከተማ ተራ ከተማ ዘይኮነትስ ናይ ክርስቲያን ገዛ እያ ናይ ሕድሕድ ክርስቲያን ገዛ ተባሂላ እያ ትቕመጥ ቅድስቲ ድማ ፍልይቲ ከተማ እያ ብሕገ ጽዮን ትመሓደር ከተማ እያ እዛ ከተማ እዚኣ ማለት እዩ ለዚ ካብ ሕገ ጽዮን ውፅእ ዝበለ ነዚ ንሕገ ጽዮን ዝጥሕስ ተግባር ስለ ዝተፈፀመ እንታይ እዩ ያው ዞም ሙስሊም ተኸተልቲ ኣብዚ ዕለት እዚኡ ኣብዚ ከተማ ብ4 መኣዝን ስግዳን ዝግበረሉ ጸሎት ዝግበረሉ ዋዒሉ ድምፂ ዝግበረሉ ዕለት ድምፂ ዝሓዋውስ ድምፂ ምግባሮም እዙይ ድማን ክግበር ከም ዘይብሉ ቅድም ኢሉ ምስ ናይ ከተማና ዘኒሄ ፀጥታ ኣካል ምርዳእ ተገይሩሉ ዝፀንሐ ኮይኑ ኣጋጣሚ ኣብቲ ዓለት ንሱ ግን ምስ ስብሳብ ተገይሩ ካብ ዝተፈላለየ ከባቢታት መፅኦም ነዘው ዘኒሄ ናይ ከተማና ዘኒሄ ናይ እምነትና መግለፂ ዕለት ህኮት ንምፍጣር እምኒ ምድብራይ ምስንጓይ ኮሚኒታት ስለ ዘጋጠመ እዚ ዕለት እዚ ድማን ያው ዝተፈላለየ ውልቀ ሰባት እውን ዝተወቅዕሉ ዕሪ ሓዘን ዝተሰምዓሉ ዕለት እዚ ዕለት እዚ እሞ ነዚ ኩነታት እዚ ፍሉይ ነይሩ ኢለ ዘቐምጦ ዘለኹ ማለት እዩ ጽቡቅ ሽሙ ነዚ ነገር እዚ መፍትሒኡ ኸ እንታይ ክኾን ኢሎም ይሓስቡ እዚ ቅድሚ ናብ መፍትሒ ምእታወይ እዚ ከተማ እዚኡ ከምቲ ዓንቶ ክገልፅ ኢለ ፈቲነ ዝነበርኩ ከተማ ጥራሕ ዘይኮነስ ፍሉይ ናይ ክርስቲያን ገዛ እዩ ናይ ሕድሕድ ገዛ እዩ
بناي صيون حجز محدر ختما أيو إلى قميت الله أبز ختما زيو كنبر زخل أكل سلام زخبر أكل راح يخنبر زخل ناي منبر مسجد زلوا سلام أخبروا بحجز صيون تجزيو ياو أبز عبدي ناي منبر مسجد حلو تحري يخون ناي هيمانة توكت ناي هيمانة شراز يولو بسلام كنبر زخل أكل كنبر الله ندحر نزيو زت حس أكل ترى خوين جن ياو قد محز ولدنا ونستوسن وسنا الله أبز ختمازيو ذا ختمازي بحجز إنات محدر بحجز إنت محديركم بسلام كتنور تدخل خون زبل استوسنا بولدنا برأس بهر استوسن وسنا الله ذو سانزيو خبر يزلوا ذو سانزيو كاب كل المسأن كاب زوا مسأن كاب ورد مسأن تهايلو داعم زرع داعم فرصة لخنات كله يجوبون برأس بهر استوسنا وسانة ملء سند يزلنا مارتي السند زيو تخبير يخنبر زلوا مارتي لذي نزيو أين خبرن نزيو تحسنا أنا خيد زبل أكارجن ياو بعدنا حدا جاء أطلع تابز ختمات قليلا نايم نوار مسلوني يجهز سلم مارتي لذي خنبر ترى أخوينه أبز ختمازيا حجزين تحلي بحجزين أخبيرو نايم نوار مسلي زلوا كازي وصع من قصة جبار يولدن زبل حسابي زلني كالاي زبيت كريستيان زيو ناي صيون دمص راح يخصم مع زلو ناي صيون دمص مالت انتي مالتيو كهاناتنا كمزي امسايا يرسالم سماويت هذا ختما زي امو ملائكتانات ابي يرسالم سماويت زلالم قدوس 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 ناوديم زنورو ابزي ادما ولد وهاد قدوس ناود زنورو كهانات نيونا 14 ساعات نقدسو نامسكن እግዚአብሔር يمزنورو نزي قداسن مسغنان زي دما ያው ምሕረት ዓለም ዝልመነሉ ቅዳሰን ውዳሰን ይዘለውሞ ነዚ ዘርጋ አካላት ነት ምሕረቶም ነት ቅድስነቶምን ዝጻዋ አካላት እዮም ዝኾኑ ስለዚህ ኣብዚዩ ዝተፈላልየ ናይ ዝተፈላልየ ሃይማኖት ሓንቲ ጥምቀት ሓንቲ ቤተክርስትያን ተሃይላ ተኣምን ዛ ቤተክርስትያን ዛ ከተማ እዚያ ለዚ ነዚ ዝጻባ መስጊድ ክንሰርሕና ነዚ ዝጻባ ዝኾነ ትካል ክንሰርሕና ኢልካ ምንቅስቃስ ምግባር ያው ሓደጋ ይዘምጽሞ መፍትሒ ይኸውን ዝግብኦ እቲ ብሕገጽን መሰረት ተገይሩ ኣብዚ ሓለፈ ብርእሰ ብሄር ዝተወሰነ ውሳኔ ዝሕግዝ ኣኽቢርካ እዚኣ ተሓሊኻ ምንባርያ ትኸውን ማለት እዩ መንግስቲ እውን ፍላይ ናይ ጸጥታ ኣካላት ነዚ ውሳነ እዚዩ ናይ ምኽባር መሰለሎ ናይ ምኽባር ግዴታ ጉቡእን ኣለዎም ማለት እዩ ለዚ ኣብዚኣ ዘሎ ኣካል እውን ኣብዛ ከተማ ክነብር እንተደኣ ኮይኑ ሕገጽዮን ናይ ምኽባር ጉቡእ ኣለዎ ሕገጽዮን ናይ ምኽባር ጉቡእ እንተደኣ ሃልይዎ ድማ እዚታት ብዘኽበረ أبز ختم أرمان مستحبرة فلاي بستوهادو هايمان التختال زخانة بسلام نمنور مسل الله مالتي لذي مسل نايتفعل عليه هايمان تخبر تداخينه حجز ين كخبر اللهم حجز ين أخبرهم تجزيهم هنقاس أصلهم كازي وصان تداخينه جن نايب كالي أب كلت أب حدش حنتش عتبة السمنة 4 شو عتحمله استفدت أمه نموت فوق بتعمل سجمنا زنبرة حاوز مبلس قداس لازخانة መንግስቱ ነዚህ ጠመተ ሄው ነዚህ ትኩረት ሄው ከረጋገ ሕግ ክሕሉ ስርዓት ክሕሉ በዚ ሐሳብ መሰረት ገይረ ጻውዒተ ይቀርብ ማለት እዩ ምክንያቱም ኣብዛ ከተማ ሞጽዩ ዝርብሽ ኣብዛ ከተማ ሞጽዩ ዘይስሩዕ ስራሕ ዝሰርሕ ዝንቃሳቃስ ኣካል ተዳ ኮይኑ ያው ናይ ሽፍትነት ስራሕ ናይ ጥፋእ ስራሕ ይሰርሕ ዘሎ ማንም ሰብ ዝዕገሶ ሰብ ከምዚ የለ ፈሊጡ ናብ ስሕተት ከይእትወና ብትዕግስቲና ነብር ዘለና أدب كقبر الله نزول حسابي زلنا مو زي أي خبر دليل مالتش. سلاتي